شامل ڪري ڇڏينداسين. اياز جاني چيو ته من ۾ ٿاڪ تنهنجي نيڻن جا، من ۾ ٿاڪ تنهنجي نيڻن جا، چپ هيراڪ تنهنجي نيڻن جا، ۽ جهول گدلي ۾ ڪيئن ڇلي جاني، لڙڪ سڀ پاڪ تنهنجي نيڻن جا. اياز جاني جي انهن خوبصورت سٽن سان اسان مشاعري جي شروعات ڪيون ٿا ۽. مان سڀ کان اڳ ۾ گذارش ڪندس محترم عدنان احمد کي ته هو اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن تي نظر ڪري. اسد مڱڻهار سان گڏ جيڪي به سڀ دوست آهن لطف سيال ۽ سڀ پيارا دوست مان ڪنهن ڪنهن نالا کڻان سڀني کي اسان دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا جيڪي اسان جي پنڊال ۾ هاڻي هاڻي داخل ٿيا آهن. السلام عليڪم. غزل سي پهلي قطعه جي مٽي ڪي آشياني ڪي هم مڪي رهي مٽي ڪي آشياني ڪي هم مڪي رهي يعني قبر ۾ پيدا هوئي. اور وهين رهي يعني قبر ۾ پيدا هوئي اور وهين رهي آزاد زندگي ڪو ڪيا اس طرح بسر آزاد زندگي ڪو ڪيا اس طرح بسر درويش جيسي دنيا ۾ رهه ڪر نهين رهي درويش جيسي دنيا ۾ رهه ڪر نهين رهي. همين سي لوگ ٿي کوٽي همين سي لوگ ٿي کوٽي انا ڪا بيج جو بوتي همين سي لوگ ٿي کوٽي انا ڪا بيج جو بوتي يه ساري چهچهاتي گهر يه ساري چهچهاتي گهر مفادون ڪي نهين هوتي يه ساري چهچهاتي گهر مفادون ڪي نهين هوتي تيرا سورج چمڪتا هي تيرا سورج چمڪتا هي ميري تاري نهين سوتي تيرا سورج چمڪتا هي تيرا سورج چمڪتا هي سورج چمڪتا هي ميري تاري نهين سوتي هوا ني هين هوا ني هين گرا ڊالي هوا ني هين گرا ڊالي گرا ڊالي هوا ني هين گرا ڊالي ڌوئين ڪي سب بني ڪوٺي هوا ني هين گرا ڊالي ڌوئين ڪي سب بني ڪوٺي. ميري ڪاغذ ڪو مهڪائين ميري ڪاغذ ڪو مهڪائين تيري خوشبو ڪي انگوٺي ميري ڪاغذ ڪو مهڪائين تيري خوشبو ڪي انگوٺي جو ميٺي بول نه ڀولي جو ميٺي بول نه ڀولي وهين درويش ڪي طوطي.